السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیر خیریت چ؟ امید کرنا ساری سنگت ٹھیک ہوسی، خیر خیریت چ ہوسی، اللہ تہاکوں خوش رکھے۔ سنگت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈھول سرائیکی ولاگ۔ باقی جس بندے نے ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، او وی سبسکرائب کر گھنن۔ جیڑھے نویں دوست ہن، ویڈیو کوں مکمل ݙیکھسن، چینل کوں وی سبسکرائب کرسن، تہاݙی مہربانی ہوسی، شکریہ۔ باقی اساݙا اڄ دا ولاگ، اساں ایویں تھوڑا گھروں روانہ تھیندے پئے ہیں، میں کہ دوستاں کوں ݙسا ݙیوں۔ تو کوئی میلے چکر لوینے خیر نال، میلہ ہالی پیا تے لڳدا ہے، شروع تھیا پئے۔ تے میلہ کل کوں شروع تھیسی۔ جیڑھے دوست آوݨا چاہندن تے ساݙے نال رابطہ کریسن، انہیں دوستاں کوں میلہ کھویسوں۔ باقی تھوڑا محبتاں ونڈیسوں۔ باقی اللہ خیر کریسی، ساݙے نال رہسو، ویڈیو کوں توڑ وی ݙیکھسو، لائک we کرسو، دوستاں نال شیئر وی کرسو۔ تہاݙے محبتاں ہوسن دوستو خیر نال۔ باقی ساݙے نال رہسو، تو اساں ݙیکھینے میلہ خیر نال ہݨ۔ اے کوٹ چھٹہ دی منڈی ہے سردار۔ چک دے رہے۔ ویٹ چرکے۔ 200 روپے کلو ٹماٹر بنتا ہے، 200 روپے کلو ٹماٹر بنتا ہے، 200 روپے کلو۔ گھن چرک دینا پائے۔ گھن بھائی، گھن۔ اے مولیاں کیا ہے؟